خيرپور يوسي شادي شهيد ديهه چاڙهه جي general council Irfan Ali Halepoto election مهم جي سلسلي ۾ 3 فيبروري تي اڳوڻي M N A doctor Syeda Nafisa Shah Jilani Khairpur کان لونگ فقير تائين وک وک تي گلن جي ورکا استقبال ريلي جي صورت ۾ درگاهه لونگ فقير تي پهچايو ويندو. عرفان علي هاليپوٽو ڳالهائيندي چيو ته مان تمام سڀني برادرين جو شڪر گذار آهيان جنهن منهنجي ننڍڙي سڏ کي لبيڪ چئي مون کي عزت بخشي. ان موقعي تي سيد قرت العين. سيد قرالدين شاهه پنهل، ڪٽوهر، خاوند ڏنو ڌاريجو ۽ ربن سولنگي، سردار ذوالفقار علي ڪٽوهر، جلال الدين سولنگي، امتياز هاليپوٽو، غازي خان پٺاڻ، گلشن شيخ، وفا ولي بليدي، منور علي ڪٽوهر، اقليت ڪائونسلر گنگا رام، امتياز هاليپوٽو، محمد رمضان هاليپوٽو، عبدالرحمان ڌاريجو، صحافي عبدالستار مهراڻي سميت پاڪستان پيپلز پارٽي سان محبت ڪندڙن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.